تعودوا من عندي يطلعون ويدشون بالقفص. هاي كم يوم مو داش القفص؟ امس يروح؟ ما ادري. ما داش من امس؟ مو ماكل. وين الثاني؟ كان فوق. وين فوق؟ فوق هذا. بدلت هدومي وبروح الطبيب، والله احس بتعب مو طبيعي. بدلت. السلام عليكم. السلام عليك. عليكم السلام. شو مسوية غدا؟ بسوي ملوخية. ملوخية؟ اي. احب ملوخية، ومنور يحب الملوخية. اي وين الساعة؟ من نفسنا يحب الملوخية، ترى بيتنا ادمان. تي الساعة 7. اي بس علمتنا. بنتي انا. الساعة 7 بالليل؟ اي زين. سمعي صفية، في حطي لي ماي في هذا بطل مالي. الرقية حمراء باكلها. غسلته؟ اي. خليتي الحليب مالك؟ حليب؟ زين بروح الطبيب. بروح الطبيب. قولي لي سلامات. سلامات ما سمعتك. ما سمعتي؟ والله العظيم. غيرت ديكور السرداب الطوف ابي، والاثاث كله بغيره، فتوني مسويه هال design. حبيتوه؟ ايش رايكم؟ ترى انا ولا مرة اصور لكم شي اشياء بيتنا وحياتي، بس عادي شوفوا مو وايد شوية. Thank you. حبيت. توني طالعه من دوان المارينا، شوفوا منو شفت. طلعوها السيارة ما شاء الله ايش كبرها، منو يسوق؟ يا ويلي. توني طالعه من، تخيلوا ما شاء الله انا سيارتي عالية. نعم ام وين ما تتخيلون. عبودكه مينون ما يبين ندفع. هاي امشي امشي بس باي. يما يما بعد هرن نبي عبسي. يلا عاد يلا. يلا سكروا الجامعة عيب يكلمون بنات. يلا باي. وين بروح البيت؟ صوب على طريق سالم المبارك، الشارع صوب الفنار وكذي. اسمع صوت هرن تقولون صفارة انذار، شيء يخرع. اطالع شنو وشي سيارة ترجف يمين ويسار يمين ويسار. هذا ابوي هذا الحين بيشلعني، وش في شي يطق هرن؟ الف الا اطالع الا عبودكه. تخيلوا كان اصوره يا حليله. Nice to see you again عبودكه. نبي عبسي واللي يسلمك الله يخليك. Hi. يا هلا والله، هلا امل. ايش هالصدفه؟ اي والله زين. لا بس بغيت تشلعني ترى، ايش دعوه هالهرنات؟ ترى اخترعت. لا مو الهرنات، انا ما ادري انت على بالي واحدة قاعد تتحرش فيها. انت على بالك واحدة قاعد تتحرش؟ يعني انا انت تتحرش فيها يعني. يا انت على بالي واحدة. المهم اي بعدين انا ما شاء الله حتى نظارتي طلعت هونك يعني ما تبين. ايش فيها نظارتي؟ بس ضغط ها؟ يلا زين شفناك، بس دير بالك والله ترى، بس سيارتك ترى تخرع، فاسم الله عليك دير بالك والله. اي يلا ما عليه. زين ما عليك امر. ابي عبسي. تفضلي. ابي عبسي. حاضر توصل ان شاء الله. والله دورت رقمكم هو مو شيء ضايع دورينا. زين please اذا بدز لك خلاص بدز لك please عنواننا والله، لان ما لقيت رقم بجوجل حقكم. حاضر ان شاء الله. ما تقصر. ابي 10.